Tikeyiz eseri bıçağın çi beyrarevi düşmanısın. Atı çubun kez zâdı mazbut. Emis Müslümansın kod. İçi timan karın anır mılavas. Yımanız emis peşin goyi kare. Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem kare peşin goyi gori neti. Parmavan Hazreti Soban radiyallahu ta'ala onu parmavan. Yani enfredi tor par yim gona gasan. Yımın hundunu ekis bayis çağsın patay pekis bayis. Yımın hundunu patay çı asan. Khandara çın patay asan. Garvajin kam gona çıkaran. Garvajin çın patay asan. Khandar kam gona çıkaran. Kya tuvartı şefik Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem yitam bayan karan. Parmavan cüz ayı soban. Soban karan hizis rivayet parmavan eksad asab. Ese dardarbari nebi sallallahu aleyhi ve sellem ate wat muhammedi arabi sam farmaun la alamanna akwaman min ummati mene sahabo bas sak zanan bisan zanan sa ummat tim lut panni ummat andar ya tu na yawmal qiyamati bihasanatin تمہاری ان قیام دیکھی دعائی ان تم واریا پنن ثوابت نہیں کی ہے ان ساتھ قیام سندر حساب کتاب لگی تم ناسن واریا نہیں کی تمہیں نہیں کی ہے تین تم در در باری حضرت اللہ جل شانہ امسالی بجبالی تہامتا تہامتا چھو پہاڑ اکناو تم ناسن تیزا نہیں کی یعنی پہاڑن برابر آج تک نہیں کی صحاب چھ بڑ بڑ گور فکر سان بوزان صحابن اس ربن عالمینن تیت صبر تو تحمل دیت مت تم اس ہر کا کت آرام سان بوزان اتے چھ فرماوان فیج اللہ اللہ عز و جل حبام منصورا میں نے صحابو ہم تم تین تم ثوابن ہن پہاڑ آسن تمن کر حضرت اللہ جل شان حبن منصورا سی وڑاو سائی وڑاون حضرت صوبان رضی اللہ تعالی عنہ فرماون فرماون کال صوبان یا رسول اللہ صفہم لنا اے محمد عربی صلی اللہ علیہ وسلم تران اس کر دی صفت بیان کم کم آسن جلیہم لنا اللہ نکون منہم وَنَحْنُ لَا نَعْلَمْ حتاز تیز کرتا صفت بیان ایسا چھ خوب باسن کہ ایس گشتی تیوئی مزا آسی ایم پچھ فرماوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان اما انہم اکوانکم صوبان تیمائشن تہنی بھائی یعنی تیمائشن تہے اندر یہ انسان ذاتی وَمِن جِلْدَتِكُمْ تم آشن امی یعنی یہ اسنس امی ذات اندر انسان آشن تم تہے من تم کیا آشن کرن وَيَكُزُونَ مِنَ اللَّيْلِ كَمَا تَخُزُونَ تم آشن رات اس کران یاد خدا حضرت اللہ جل شانو اس پر توشو کران یاد خدا سبحان اللہ صوبان تم آسن عبادت کران نماز تی پران قرآن تی پران راتس راتس حضرت اللہ جل شان یاد کران تتھے پٹھ ات پٹھ تو شو کران یعنی صحابن ہن پٹھ تیل کیا سن دلیل آسے ولکنہم اقوام اذا خلو مگر تم لوک سکوم یس تو اندر آسے مگر یم ساتم آسن آسن کات اندر خلوتس اندر یعنی ییم سات تم آسن لکھ وی گر کمرن اندر یا کن تات جائے یت جائے نم آس لکن ہن نظر کہین تم کیا آسن کرن بمحارم اللہ انتہکوہا تم آسن کران پت کیا گناہ تات ییم سات تم انسان نش دور آسن تم آسن خلوتس اندر تم آسن پت حرام کام کران تم آسن پت غلط کام کران سبحان اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کات حدستان چھ
یہ بسارت یہ محمد عربی صلی اللہ علیہ وسلم بیان کران کہ تم آئسن کران خلوتس اندر گنا أکس انسانس پہ پنس پانس کن وچن کہ اما سما تنہائی اندر گری انسان کمرس اندر آئس کچھ تو وچان آسان پتن سہ گناہ کران دیت اگر کان کر کان دیت ہت کس حد گناہ یہ واضح وضاحت یم سات ات حدیث کران جرح محدث تو مفکر زانن ول یم سات حدیث انان پنن کتابن اندر تم ونان واریہ گناہ سے تم یم انسان کران چھ خلوتس اندر مثلا یہ سوچ دماغس اندر گناہ کتھ کٹھ کرن پتہ کر پنس پانس سو لذت حاصل یہ کر بدل کان تیوت ہتھیار اختیار یم سات امس تم چیز نیرن یم چیز یہ کر دنیا بت کن گناہ کر ونکن کس وقت اندر ونو ایم آر آئی پن بالی ووڈ تو ہالی ووڈ تو کمرس من آن کر پہ کان وچان سب کن سی ٹی وی یا اس آس بت کن تھوت پہ یم مطابق اس بہائی کریں تم مطابق کر اگر ہے تو یہ انفرادی طور پر اس گناہ کران تین تین گھس کامیابی کہین اور باسان ونکس ونکن کم حالات کہ ونکس انفرادی طور پر تیس واریہ گناہ گسان ظہری طور پر ہاوان کہ اس سچن گناہ کران اس نماز تہ پران اس باقی کام تہ کران مگر امیک اندرون انفرادی حیثیت آسان تات مز آسان یہ بڑ گیا گزرومت انسان مسلمان نوجوان پہ زیادہ سوچنا ات پہ بزرگن تہ پہ سوچن بڑے انسان تہ پہ سوچن کہ اما اس کرو یہ بچن ہند یہ چیز چیک کہ یہ بچہ ماں گناہن مز گمت گرفتار یہ مچن ام سب نبر کن ہاوان کیونکہ اس گھس کان وچن کان گھس بوزن ام سی بر نتائج نیران معاشرس اندر یل اس بوزان مز ہے فلانی ہسا اس نیک کار اوسمت مگر یہ چیز گو تم سند دس سرزر یل اس بوزان فلانی ہسا اس عالم زانن وول ہسا اس مگر یہ چیز ہسا کور تم اچھنا ام تو کران فکر کہ سن انفرادی طور پر اس خلوت سون سہ ٹھیک کھین خلوت سون خراب گو